جلی ڈھونڈ رہا ہوں، اور قسمت کی لکیروں میں ولی ڈھونڈ رہا ہوں۔ اور اس لیے پڑھتا ہوں میں پنجگانہ نماز، جھک جھک کے جو سجدوں میں علی ڈھونڈ رہا ہوں۔ سردار دی ذات بابا تے بلند صلوات پڑھو۔ پھر بھی بابا تے بلند صلوات پڑھو۔ کعبہ، تیرے غلاف کا کالا ہے رنگ کیوں؟ قبلہ، ساݙے تے سوال ہوندا ہے کہ مومنین دے کپڑے سارا سال کالے رہندے۔ محرم وچ ݙیکھو تے کالے کپڑے، رمضان وچ ݙیکھو تے کالے کپڑے، پورا سال ہی کالے کپڑے۔ لیکن جدوں اللہ دا شاعر بندہ اللہ دے گھر دی زیارت واسطے ڳیا ہے، تے کیا ݙٹھا ہے؟ خانہ کعبے دا غلاف دا رنگ بھی کالا۔ تے سوال کیتا ہے، لیکن کعبہ، تیرے غلاف کا کالا ہے رنگ کیوں؟ کیا تو بھی سوگوار ہے زارا کے چین کا؟ اور یہ رنگ سوگ کا ہے جو کیا تو نے پسند، کیا تو بھی عزادار ہے مولا حسین کا؟ کعبے دی آواز، بندہ خدا، میرے تے سوال کیتے، ایندا جواب سݨ۔ پوری دنیا دے مسلمان مینوں مندے ہن، پوری دنیا دے مسلمان میری طرف منہ کر کے نماز پڑھدے ہن۔ اگر میری طرف منہ کر کے نماز نہ پڑھن تے نماز نہیں ہوندی۔ پوری کائنات دی مسجداں دے محراب دا رخ میری طرف ہے۔ پوری کائنات دا مسلمان مینوں مندا ہے۔ میں چاہواں تے سونے اور چاندی دے لباس پا سکدا ہاں، میں چاہواں ہیرے اور موتی دے لباس پا سکدا ہاں، میں چاہواں تے بھڑکیلے لباس پا سکدا ہاں، لیکن میری ایک مجبوری ہے۔ شاعر دا ݙسو، دیکھ کے فرمیندن کہ ممنون ہوں جہاں میں، میں شاہ مشرقین کا۔ آہا۔ ممنون ہوں جہاں میں، میں شاہ مشرقین کا، کعبہ ہوں مجھ کو کیا لگے اس شور و شین کا، اور کالا لباس اس لیے میں نے کیا پسند، اعجاز ماتمی ہوں میں مولا حسین کا۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی بڑی مہربانی، میں پھر پڑھوں، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ زندہ و سلامت رہو، مولا تہانوں اجر عظیم عطا فرمائے۔ ممنون ہوں جہاں میں، میں شاہ مشرقین کا، کعبہ ہوں مجھ کو کیا لگے اس شور و شین کا، کالا لباس اس لیے میں نے کیا پسند، اعجاز ماتمی ہوں میں مولا حسین کا۔ سردار دی ذات تے بآواز بلند صلوات۔ بس قبلہ ٹائم نہیں آیا، ادھر یہ نام، ادھر آنکھ تر ہوئی، پانی کو کتنا پیار ہے اب بھی حسین سے۔ روݨا سنت انبیاء ہے۔ کوشش کیتا کرو جو مظلوماں دے غم وچ ہک اک آنسو ضرور آ جائے۔ تہاݙی ساݙی راہ نجات بݨ ڳئی۔ تفسیراں پڑھ کے ݙیکھو، حضرت آدم علیہ السلام دے دو بیٹے لڑے ہن، قابیل نے ہابیل نوں قتل کیتا ہئی۔ 100 سال تک حضرت آدم علیہ السلام دے چہرے تے مسکراہٹ تک نہیں آئی۔ فرمایا، شیث میرے قریب آ، اے روݨا میری وراثت وچ لکھ ݙے۔ جدوں تک نسل آدم باقی رہسی، اے روݨا میری نسل وچ باقی رہسی۔ حضرت یعقوب علیہ السلام دے 12 پتر ہن۔ ہک پتر حضرت یوسف علیہ السلام خالی اکھاں توں اوجھل ہویا ہئی۔ اللہ دے نبی نے رو رو کے اکھاں دی بینائی ختم کر ݙتی۔ اور اللہ دا نبی ویݨ کر کے روندا ہئی کہ میرے اللہ، او مینوں ہتھ ݙکھا جنہاں ہتھاں نے میرے یوسف نوں ہک تماچا ماریا۔ ہک تماچے تے اللہ دا نبی 40 سال روندا رہیا۔ اللہ ڄاݨے آل محمد دے بچیاں نوں کتھاں کتھاں تماچے لڳدے رہے۔ مولا، ہک تماچے تے اللہ دا نبی 40 سال روندا رہیا۔ اللہ ڄاݨے آل محمد دے بچیاں نوں کتھاں کتھاں تماچے لڳے۔ حضرت نوح علیہ السلام دا اصل ناں نوح نہیں ہے، اصل ناں ہے عبدالغفار۔ جدوں تبلیغ تے ونڄن ہا، لوگ پتھر مار مار کے زخمی کر ݙیون ہا۔ اللہ دے دو ملائکہ نازل ہوون ہا، پر مس کرن ہا، اللہ دے نبی نوں صحت ہو ونڄے۔ تے اللہ دے نبی اپݨے غماں دا اللہ دے سامݨے نوحہ پڑھدے ہن۔ میرے اللہ، تیرے بندیاں مینوں ٻہوں خوار کیتا ہے، مینوں ٻہوں دکھ پہنچایا ہے۔ اللہ نوں اے نوحہ اتنا پسند آیا، جدوں بھی بلایا نوح کر کے بلایا، بلکہ پوری سورت قرآن وچ نوح نال۔ انبیاء دے بہت بڑے واقعات ہن، ٹائم نہیں، تفسیراں پڑھ کے دیکھ لو، فقہ دیاں کتاباں پڑھ کے دیکھ لو، تاریخاں پڑھ کے دیکھ لو۔ سندھ آلے لوکو، انج کسی نبی دے پتر نئیں رلے جیویں جو علی دیاں دھیاں رل ڳئیاں۔ دھیاں آلے لوگ دعا منگو، شالا کہیں دیاں دھیاں نہ رلن۔ میں پیا پڑھدا جیندے پیو دے کمی عرش تے وسدن۔ جیندے پیو دے کمی عرش تے وسدن۔ ماء عرب دی ہئی شہزادی، حیران ہم وچ مقتل دے ودی لبھدی لاش بھرا۔ مولا تہاݙی زندگی دراز فرمائے، انشاءاللہ غم نصیب۔ جیندے پیو دے کمی عرش تے وسدے، ماء عرب دی ہئی شہزادی، حیران ہم وچ مقتل دے ودی لبھدی اے لاش بھرا دی۔ شیعہ روندے نی ہتھ پابند وچ رسیاں دے، ٻیا ہئی محتاج رضا دی نو حصیاں وچ، جینوں ویر لدھا با قسمت عون دی۔ آخری ایمان، پوری کائنات وچ بھیݨ ݙکھا، جیڑھی بھرا دی لاش تے آئی ہووے، ہتھاں وچ ہتھکڑیاں ہووے۔ امام دی آواز، میریاں بھیݨاں، میں تاں کل دا انتظار کردا رہیا، میری لاش تے نانا محمد آئن، بابا علی آئن، اماں بتول آئن۔ میں ݙیہدا رہیا، میریاں بھیݨاں دور کوئی نہ، 70 قدم دا فاصلہ۔ بی بی آہدی ہے، حسین نہ پچھ، بھیݨ دی وݙی مجبوری آئی۔ امام فرمیندن، بھیݨ مجبوری بیان فرما۔ بی بی آہدن، عباس دا قاتل ساݙیاں خیمیاں وچوں ٻہوں دیر کھلوتا رہیا۔ بے غیرت آہدا ہئی، جیندا ماݨ ہوی ساݙے غازی نوں، میتھوں طنزیہ پچھ جا۔ بی بی آہدی ہے، اکبر دا قاتل لیلیٰ دے سامݨے ٻہوں دیر تائیں ہسدا رہیا۔ جݙاں لاہݨ لڳا در دی تہنی دے، او مینوں قتل تیندا۔ آل محمد ذات تے بلند کر۔